أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن في ذلك لعبرة لمن يخشى. أأنتم أشد خلقا أم السماء بناها إن في ذلك لعبرة لمن يخشى. ما شاء الله ما شاء الله. أأنتم أشد خلقا أم السماء بناها إن في ذلك لعبرة لمن يخشى. أأنتم أشد خلقا أم السماء بناها ما شاء الله جزاك الله. ورفع سمكها فسواها سبحان الله. وأغطش ليلها وأخرج ضحاها أأنتم أشد خلقا أم السماء بناها ورفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها. الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب سبحان الله. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق
ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. صدق الله العظيم. माशाअल्लाह तबारक अल्लाह। भाई साहब दिल बाग बाग हो गया। मेहरबानी माशाअल्लाह आपने दिल खुश कर दिया। सुभान अल्लाह।